Founded in 1945, the Food and Agriculture Organization of the United Nations spearheads global efforts to eradicate world hunger. As an international agency, FAO's presence in Lebanon has stood firm for 53 years. During this period, its interventions have been based on institutional, humanitarian, and, at times, emergency assistance, in view of helping to support the Lebanese government in the reconstruction and development of Lebanon's agricultural sector. Strengthening production and marketing of Lebanese agricultural products is one of the far-reaching and innovative projects FAO Lebanon has successfully achieved. This Italian-funded project, in collaboration with the Lebanese government, sticks to the great mission of improving the livelihoods of farming communities in diverse areas throughout Lebanon. Join us now as we journey into Lebanon's hinterland to discover how the land and its communities have reaped the rewards of this collaborative project. أود في البداية أن أشكر الحكومة الإيطالية على تمويلها لهذا المشروع ولمشاريع أخرى. وأن أشكر منظمة الأغذية والزراعة العالمية على تنفيذ هذا المشروع ومشاريع أخرى. نتحدث في هذا الفيلم عن مشروع تقوية قدرات وزارة الزراعة والمزارعين في لبنان على تسويق إنتاجهم الزراعي، وبمبلغ مقدم من وكالة التنمية الإيطالية يقارب 2.888 مليون دولار في مشروع نفذته منظمة الفاو على مدى حوالي 3 سنوات، وفي إطار برنامج استراتيجي متكامل لوزارة الزراعة يؤمن الانصهار والتناغم بين هذه المشاريع وبين الاستراتيجية التي تم وضعها قبل 4 سنوات والتي وصلنا إلى مراحل متقدمة من تطبيقها. Ce projet est plutôt un programme avec ses 3 composantes et dont le double objectif, c'est d'accompagner la mise en œuvre de la nouvelle stratégie du secteur pour un développement économique national cohérent. Et d'autre part, c'est activer dans les actions de restructuration du secteur conformément aux exigences internationales telles qu'elles sont édictées par les différents accords et conventions. Agriculture for Italy is a long tradition and is an important voice of the internal product of Italy. The experience acquired, even from the scientific point of view, is shared with other countries. In particular in Lebanon, we consider agriculture as a priority sector, and we have established a very fruitful cooperation with the Ministry of Agriculture. In conjunction with the Strengthening Production and Marketing of Lebanese Agricultural Products project, the ancient and diverse land of Lebanon has been given a new lease on life through the implementation of 3 important levels. هدف المشروع لتعزيز قدرات وزارة الزراعة لتلائم مع المعايير الدولية وخاصة الاتفاقيات اللي مضيتها الحكومة اللبنانية أو في طور ما تمضيها. وهذا الشيء كان من خلال 3 محاور أساسية: محور إنتاجي وصحة نباتية، محور تسويقي، ومحور سلام الغذاء. أما التنفيذ كان كمان على 3 أصعدة: صعيد تحديث التشريعات والقوانين، صعيد تدريب كادر البشري، وصعيد تجهيز بالمعدات اللازمة. المشروع هو نموذج للتعاون بين وزارة الزراعة ومنظمة الأغذية والزراعة للأمم المتحدة لعدة أسباب، أهمها أنه وزارة الزراعة يمكن ككثير من المشاريع تعاطت معه كشريك أساسي. فريق عمل وزارة الزراعة كان معني حتى بالمراحل الأولى لإعداد وثيقة المشروع. المشروع تنفذ بناء على حاجات وأولويات وزارة الزراعة من البداية.
Training provided by the project has created greater awareness of food safety among Lebanese farmers, outreaching more than 7,000 producers. Such training has also been extended to the ministry and others in the industry. دربنا فريق الإرشاد بوزارة الزراعة على المعاملات الزراعية السليمة يلي حتى يقوم بدوره بشكل جيد وبالتالي كمان درب المزارعين وكل هالشي بهدف واحد هو تحسين نوعية المنتج اللبناني وتقليل الترسبات من المبيدات وهذا بيسمح له إنه يصدر بشكل أفضل لبلدان الخارج. أنا من المهندسين الجداد بوزارة الزراعة. ساعدنا المشروع بتنمية قدراتنا الإرشادية والفنية ومن ثم انتقلنا لتدريب المزارعين حول الممارسات الزراعية الجيدة والمكافحة المتكاملة للآفات عبر إقامة نشاطات إرشادية وتوزيع شرائط ومصائد للتخفيف من ترسبات المبيدات وتحسين النوعية. Training sessions in fruit tree husbandry and good production practices in cultivating citrus fruits, apples and table grapes, as well as enhancing post-harvest handling, have improved quality and safety of agricultural products. أنا من موظفين جدد بالوزارة. من وقفتنا على الوزارة ساعدنا المشروع على تطوير معلوماتنا الفنية بما يخص معاملة بعض الحصاد post-harvest من خلال القيام بدورات تدريبية داخل لبنان بالإضافة لجولة تدريبية خارج لبنان. وهالشيء خلينا نرشد المزارعين وموظفي الخضار والفاكهه على اتباع التقنيات بالبوست هارفست. تابعنا المشروع بدورات تدريبيه بالتعاون مع وزاره الزراعه. اقتنعت بالفكره، توجهت دغري على البستان، طبقت كل المعلومات اللي اخذتها، لقيت نتيجه من اول سنه فصار عندي انتاج وفير وتحسنت النوعيه والكميه وصارت الاسعار كثير جيده. Strengthening the Ministry of Agriculture's capacity to control and inspect meat, dairy and other foods at Beirut's ports and borders is paramount for the consumer to have sufficient access to safe and nutritious food. ساعد المشروع بتعزيز جهاز الاستيراد والتصدير والحجر الزراعي ونمى القدرات هذا الجهاز من خلال عدة نشاطات قمنا فيها. أولا هي وضع استراتيجية وطنية للصحة النباتية في لبنان وتلقيها تشريعات وإجراءات قانونية اتخذت بهذا الموضوع وكمان تم تدريب الكوادر البشرية وكل هذه التشريعات وكل هذه النشاطات اللي قام فيها المشروع ساعدتنا لحتى نتماشى مع العولمة وتطبيق المعايير الدولية كانت للصحة النباتية وفق الـ IPPC المنظمة الدولية لقاعة النبات أو لسلامة الغذاء وفق معايير كودكس أليمونتاريس الدستور الغذاء. بإطار تحسين الأمن الغذائي تعاونت وزارة الزراعة مع الفاو لتجهيز وتفعيل الدور على المعابر الحدودية. التجهيز تم عبر تقديم الدعم الفني والتقني من قبل المنظمة وبالتالي توصلنا لمرحلة متقدمة وصرنا نعتمد أساليب للكشف صاحب عينات أساليب حديثة متطورة ومطابقة لمعايير دولية. المشروع ساعدنا بإيجاد تجهيزات والتدريب عليها ومساحة بمكاتب تساعد في حسن سير العمل وزيادة الكفاءة في العمل. In other areas of the agricultural industry, inspection and quality control capacities have also been strengthened to international norms and standards, heralding a new era for the Ministry of Agriculture. نحن كنا بلشين من 2010 عم نفعل بالوزارة موضوع الكشف على المصانع الغذاء كما ساعد المشروع بأمن تجهيزات ومعدات هي لازمة للقيام بعمليات الكشف على الأرض. To enhance safety of produce and add value to exports, FAO Lebanon has successfully piloted a program of traceability, which would allow consumers to know where their food has come from. جرى التنسيق مع مشروع تقوية إنتاج وتسويق المنتجات الزراعية اللبنانية
ونشغل على وضع اكسبورت بروموشن استراتيجي من ضمنها اقترح انشاء وحده بتمثل من الادارات الرسميه لنجاح الموضوع هيدا، ونوضع وتفعل موضوع ترينينجز بهالخصوص للمشاركه بالمعارض وتفعيل مشاركه المصدرين والتعاونيات الزراعيه، ونوضع اكسبورت جايد للحمضيات للسوق الروسي. FAO upgraded the inputs regulatory systems of pesticides, seeds and nursery stock, and fertilizers by means of legal review and capacities development. Training is also extended to laboratory staff, improving practices in pesticides quality control and residues testing. على مستوى المبيدات نفذت دراسة تم فيها تحديد نقاط الضعف والقوة بمجال إدارة المبيدات بلبنان، وبالتالي وضع خطة أثمرت عن تحضير مشروع قانون ومشروع مرسوم بيحترموا المعايير الدولية لإدارة المبيدات الزراعية، بالإضافة إلى تحديث نظام إدارة المبيدات الزراعية بلبنان ووضع تطبيق قابل للتنزيل على الهواتف الذكية، وبأمن الوصول إلى قاعدة بيانات المبيدات الزراعية المسجلة في وزارة الزراعة. ساعدنا هذا المشروع على تدريب فريق العمل من الناحية الفنية والتقنية، بحيث أصبح المختبر كفرشيما على خطى وثيقة للحصول على شهادة الاعتماد 17025. The implementation of a phytosanitary system improvement has meant conducting national pest surveys, pest risk analyses, updating of a regulated pest list, and development of plant protection and plant quarantine services, which have all resulted in safer and healthier agricultural activities. نفذنا مع المشروع مسح نموذجي شامل لآفات الحمضيات واللوزيات، وكان أول مسح ينفذ بلبنان وبالمنطقة وتطابق مع معايير الصحة النباتية اللي بتصدرها المنظمة الدولية لوقاية النباتات. وتم الاستفادة من نتائج المسح على ثلاث مستويات: المستوى التجاري، وفي تم توفير لوائح الآفات اللي حصلنا عليها للدول المستوردة للسلع الزراعية. المستوى الثاني الإرشادي عبر مشاركة فرق الإرشاد بالمسح واكتسابهم خبرة، وكمان توفير المعلومات حول الآفات الموجودة بمناطقهم على هذه المحاصيل لمساعدتهم على إدارتها بالمنطقة. على المستوى الثالث المستوى الحجري تم الاستفادة من المعلومات اللي حصلنا عليها من المسح بتحضير لوائح الآفات الحجرية بلبنان، وتم ذلك كمان عبر تدريب موظفي وزارة الزراعة على إجراء تحليل مخاطر الآفات وخلق فريق من الخبراء قادر على إجراء هذه العملية. من أهم نتائج مشروع مسح آفات أشجار الحمضيات واللوزيات بلبنان أنه كان في تعاون وثيق وفعال جدا ما بين فريق عمل وزارة الزراعة وفريق عمل مصلحة الأبحاث، وأهم شيء أنه صار في تحديث لبروتوكولات تشخيص كافة الآفات حسب نظم الاي بي بي سي، وهذا ساعد على تطوير قطاع الأشجار المثمرة بشكل عام بلبنان وقطاع المشاتل بشكل خاص. Information gained from inspection and control are entered into a number of computerized information systems with a view to building much needed agricultural sector management information systems. The data entered includes imported and domestically produced foods, pesticides, seeds, nursery stock and fertilizers. المشروع نفذ مجموعة من النشاطات يمكن نعتبرها جديدة كوزارة الزراعة. أهم هالنشاطات كانت مثلا طريقة إعداد دليل الحقل، موضوع مكننة المعلومات المتعلقة بالتفتيش على الغذاء، بتنظيم عملية استيراد وتصدير المنتجات الزراعية، وعملية الرقابة على مدخلات الإنتاج من أسمدة وبذور ومبيدات زراعية. Over the years, FAO Lebanon has reached more than 250 achievements that are being built upon, as it should be, in order for the land to be fully sustainable for its future generations. المشروع فتح عدة نوافذ لإطلاق مشاريع مستقبلية جديدة. Lebanon is a magic land,
and all its product, agriculture product, might be excellence product. And for this, Italian cooperation is supporting the Ministry of Agriculture also for exporting market. Il est particulièrement intéressant de noter que le projet a pu rapprocher les pouvoirs publics de la profession, ce qui est un élément important, de connaître une expertise de très haut niveau et d'avoir donné naissance à deux projets financés par la FAO qui traitent des semences et plants, la filière semences et plants, et le Comité national du Codex libanais dans le cadre de son renforcement. Je ne saurais terminer sans remercier le gouvernement italien qui a quand même participer financièrement à la mise en œuvre de ce projet, avec le souhait que tous les acquis issus de ce projet puissent être consolidés dans le cadre d'un projet qui serait peut-être la deuxième phase. The land belongs to the next generation. It is the heritage of all Lebanese children and their children.